এরা পুরে দিয়ে পেশাব কান দিয়ে হেরাস চিম্পারান কসন আনসে কারুটা কি দাই নেক এসি কারেম সিন মতউটক মহঙ্গাই এরার সর মসলা শাইবা শরীফ সরজান বিঠতা নু নু কেলু উঠলেওয়া তোখ পালা মালিক সিনি চুপ করি ছেড়ে পরেশান করিউ না মেং খুশি মগর পে নিচ নাজফ কন্দু খুশি গুনাহ ইমপেস খুক মারে ও খাও খায় না ছুনা দে সম্ভাল হাই না পোচল লিঙ্গ পরবা ধাওর খুদান পার খুদান কসম ইতুন কর পদত বাপ শামা সিদু নিয়ম তিন নমার বাস ইয়ে নিয়ম ইমপাল ইমপাল বাস ছুনাত কর স্কুল খানে জওয়ানো কথা ফির বিদান এচড়া পক কব গুনার ফির হট করান কসা ইমপারান কসা ইরানের পাসপোর্ট ভিসা তে পাকনে কি কাই বন্দগি পার করে বাস নি আমা কি রোজানা কি 2000 পিনি মালুম মে পাগ মে লিং রোজানা টি ইতিয়া উনি তিনে কুল ডেরি ফার্ম না খরাস তে মাওনা সওদা করে জকনি পেস তে তক লেকিন ইয়ামা কি খন জোড় বাপক বেস কানি তাডিস কদি তার পরে পয়সা বাপক গুডমক কি হোক বাস ওয়ার্ডস কা মা কি সেকেন্ড ওয়ার্ডস কা রাখ দাসি ভাই তেনা পয়সা খাও দাস তু সোয়াপ কর গ্রাফ তে নাজ মারি দালা ইয়ামা কি হোক দাস তু সোয়ান নি তা পয়সা তিনিং অফিস ني موسه تو نه سيزن بارته په موسه تو نه اله دې څه څنګه ته ما تو څه پخ خاله زي ته نه خو کن ضرورت ته بس سيټ ني کنه سي پنځه شتوي ته کې ما کې وته بای کې دې بای کنه ضرورت ته خیرات کې به نه سان خیرات 40000 روپیه لګي کې ویزه څه څنګه کا وته بای کې نه دا اچھا دا ستا دې پیسې څون مدر پینې ته دا سي به تل دوري کا پندې و پچ نمونه یم خیرات نه کې وام نه باور م کستان د 40000 روپیه پینې ته کني ناخذ بای سر مسټه خدای ته مې کې شروع پیسې د کار امونټ خلې نه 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 دا سي نه پین پیسې ته نن کا پاره یلم دا س دات تی سر د سودی بتیر دوار کاټو مې کړي لګی څه نه غنی و مې سٹاپ نه مست کمبرې کې پارچا غو شغو تکته دا اچھا دا سټ تو وام هم دې سره ټوک خلیس کنه زی نشارم کنا وړ بیا ای دنیا ځخن تر هغه به نرس به دوشه غمک کیو لاله پیسې جوړ مپک نیم بیا سره موسه تو په اړه داسې ټوټې د قطار کرنس کنه داس دی ما کیس اور اس کا کم کی الله سي دې پک نه پنیو بندر سره سک وډيرا ساي پار نه بازار ټنوش کې چونا چونا پایک نه هوټل مخلوق فری چای ته دینه وام تنه نه پیسې لای لیکن خیرات له خوشي کیو نه سیر کا پیسې نه دا بل پټ مسوني تو ست خیرات نه کی دا ایم چهره ته نکنه خیرات نکنه توس کنه لې داس داس دی عادت تی په اور پین داس مرټ سپیر په دور نه غوږی ایران کی داس کنه ولای کنه چر خلپ دې کنه کا ولای ها ای نی لپاره بای ایم پانی ای انت کاسا مې مونږه کنه نه اډه کوي کتی ته په پره کا دا خلیل مونا جن البکر یاڑکا ہا تو خدا خلی لگین اپا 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 کنا واسن تیر داڑی لگین کا پر پرزے اپوے دار اس کا لگین کا پر دس دا کرا پیسہ تے ہم زری دس داڑی لگین من کو پر امر کیو حیران دے دمر علی وک واپس کاو داڑی نیو مت کیو تا تاو برباد کیا سنبھالو اللہ کی خوب مفرق یہ مجبوری ہے خودکشی کے اللہ کرا خودکشی کے وی نمک تو مہنگائی ٹس گڑا نہ نہیں ملتا ہوں ارے گڑا کو بھی تیل لینا
260 روپی مستک سو هم کو بینی هیچ رافک شیفی نوتن سکرو تک دا 7000 روپی هم فسک دان بهتر نه دی الله پیاری مریو یم بیا چر دا اقبل ما شم بیٹھر تھنے پھر بھی زندہ اٹھک ہم اسے تمی وار کنے خودکشی کیو لیکن کس پر اللہ پاک نہ کوئی ایک دتن وام خلاص کی کہیں دو دم بنا اللہ اوف اللہ اکبر اللہ مہنگائی اللہ ختم کر شہباسوک شہباسوک عمرانوک اللہ عمرانوک شہزابوک قرآن خلین و بادشاہی زینن خودکشی کینا اللہ اول امرو اس کا نام پارے نو نہ بادشاہی ٹگڑا کو میں نے شہبا شریف اللہ مو سے دی لم نواز شریف نوار نہ نہ زی مہنگائی کرے رکھ وام خلاص کی نہ چنا پیٹ پوچھ کے اللہ بہت سید کرے تیرا اس پر میں مسو نہار کمر کر کر رہے نا ہاں عمر کا ایک بڑا بڑا چن مسن نہیں نشہ ٹس نہ جو رکھ میں جوان چشمہ کت کر سکتا دیتا تیر او نہ نہیں خبر لگ پکس نیلم یہ ٹس تھڑی سمجھا نیلم خالی صرف کارٹون کا کٹ کرے وہ خود خوشی کے یاد کرنے بڑ کے کنمش مٹ کرے واپس کرے اللہ لائے لو اپنے دیور ڈاکٹر رہ لیکن پسٹل پسٹل خل کا صرف کرے ہنسی گنسی بیزار زندگی نہیں اسٹ مہنگائی لیٹ می ماون بلا سل پک کرے دیر ہو سیدھا جو سیدھا جو بس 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 دک بلن سیدھا جاگس تک کن لالا بڑ کے دکنے بس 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 مخلوق دے سکا یہ مورن سینس دل کرپی وام کرے ٹک پر ٹک پیسہ خانہ سودا کیوا سیٹ پوزو امو موٹو گا امو موٹا گا سیٹ پوزو اپ لالا امو سینس دل کرپی تیرے رضا کٹ وام تس کنے پر پیسہ خانہ ور دکان مر دیں گے لیکن داسا داسا کنے وام دکھنا مزدور پورا وطن والا وام دکھنا کون کنے کنتون پہ نچو کسر اللہ بیس خود خوشی کس پر بیاس تے مسکی ور دے مشن پیسو تیاس دے پیسہ کیا ودا امو اللہ تتیت سوچتا کن مت نہ شاک ما کا ختم ہے پیسو ال بیت لالا ہم پوچ کی گو پیسو ہی بابا نے کرے تم کی تس پہ نہ چنا مونات دقت کشی ہوتے نے پیسے تو سو کی نہ دقت کشی کا کو کرا جن و امداری اللہ خبر عمر وہ کرا امداری 1,40,00,000 کرا خود خوشی مستند گمونے کا بتاو سے کنے اوسہ دت سست بختاور لیکن داس پھر بھی بچی سے بش ہوئی جی بچی سے بش نہ دوس بچتا نہیں کن کے بچی سے مشکلات نے جوڑ کیوا بش ابے ابے جب کو ٹوٹ گئے بش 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 کرا بچ بش انا مانو چن چن ٹپ سے کرے لالا بش بش لالا بش بیزو ال بیسک بیزو یلے وہ گر ای بچ مارا زیرار تر مسن سی کو بین یا لارڈ زنگ سر چن دن مسن میں گائی دور ہاں نیلم چت مت کو نا یاما امبر در بابا بابا کنے ہاں کارے مدے خدا تا سید چن نالے کا کان مول غریبی اسپتال سکن دین تک دروس دای مسن دا خدا خری میں دیری فارم کو ٹوئنگ برنج کو بین پاتا کو ٹوئنگ برنج کو بین سی کو بین سی نہ صحیح مسن دا لک تک بیان 5000 روپے پیالا فک چار کپ ہاں بس سر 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 منٹ کر کو کون سو رار سر مسنے کو کون سو 600 روپے کے لو نہ کنتن سو کی خلی کو کون سو باز مرے پٹاٹا دڑی 90 روپے کے لو دسنا پٹاٹا تے جان تو نڑائی پیس پٹاٹا کو ایک مخلوق نہیں دار شہباز اللہ نے قسم شہباز سکھ شہباز سکھ شہباز سکھ تے خدا سیدو کا سیدو کو ٹھکی امرو ہی نہ شہبو بسک
الله نه نه پټ ناراضی امر عمر بادشاہ نازل مری را تو نه نه دنیا قیامت خنوی تو میګ نه امروک ته حالت سمس شمسو کیتا اے نواز شریف تنگ تو نه نه کی نه نیت مو چټ نه نه ډګ ارے خالق کر چھینے ارے ارے آ جا گئے دو کرے ارے چادر سر بدل نہ نہیں ابے دو قلب گھوٹ کر تر کر تر کر ارے دو قلب بس بھی مکران چلی سا بڑا نہ جا گئے دو کرے ائی دو قلب اڈا کل پہ نان بور بور چو چورو چوک تک نہیں سنا دیتا ہوں مولا گسی چھ فیزو اس پہ فیزو فیزو میرے پر تو پھر پہ کرے بلائی کر پہ پھر دار تو بچ ختم مسا دا کھڑ نو فیزو بشا نو اور پتو شور چار چار بندا بشا فیزو ایک سے پتو دو کر لاش تے فیزو میرا سچ مونا ڈیرے پار والا نہ دو کر ہم جا کر پتا جا کر چار چار دنی چار چچنال ختم مسونی بندر دا مہنگائی خدا کتا اون رے چچ لا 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 پھر ظلم کو بینی حاضر ہو بیش نہ پورا ہم دار دنیا نی وام گیس پورا نوش کی ہرا نی خلاص کی نو نو ڈل کو چھو تو وام نو تو ہم ڈل کو تا نو تو ہم خدا کتا پارس کپ برام برام کرو ہی تم نے کا گڑ دا اڑ مر آباد مرے نا ابو باز آباد ایک منٹ ابو کو چھ مجھ سے کنی نہ برباد نرا یہ چنائے مول تو تک در کا اچار رکھا تھی خوبے اچار پر تک زوبا ممبر تک بار 5000 روپے اچار پپا کا اچ کا بگ اچ کا بگ اتا چادر اتا نشہ مار نشہ مار دس کا گرمی گرمی خوائے ہاں تال تو دین کا خرچ کر گونی اس بورا آسمان نہ مونے چکر کر خدا کا تو نے مزدور سی آسمان نہ مونے سی نے نا آسمان سر میں نہیں ٹھیک سی آسمان نہ مونے چکر کر اٹھ کر آسمان نہ مونے مجھ گڑا چکر کر سو نہ نہ خوائے کر کو کو نو پر بس کا تو ماشاء اللہ آسمان نہ مونے چکر کر کر بڑ کر خیرات بیرن کی سی دس مگر گوری سے کو پک شارو دا دیو دیو امی فزو فزو بس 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 التان انت مير بھائی ابو بندا گئی ابو زندہ کو سدا گانا تا کچھ کرنا نو اے جا اونے کپک تین کپک زندہ کو کرسی ہے تا کرسی ہے زندہ کرسی ہے آہا ادا کی خدا کہتا ہوں میں گائی لگن تا لدا مسنے نو ننا دینا اینگن اکی چب اکی چب امی کے چھ ہلا اسی تکلیف نہ کر دا تکلیف اٹھ خدا جا جا کے سننے کو نہیں تکلیف بکرا کلاں پنا نو عمر چھپ کے کرے فکنے چھپ کے سیدھا والے امی پر سمیں نیڑو امی امام پر سنبھالستا ہوتے نا پھر نادا بندہ ہاں اکیم صاحب دادا تھر کا پھر نا ہر کا کتنے بچتا کٹی کل گڑا گڑا شتگا شتگا مسور کے بس فلٹر اپنا پیسو ول پیر مجھ تمہیں گئی وجہ پیسو ختم اکیم صاحب دادا اکیم صاحب دادا مرتا تو یو نو تو مچھی گاڑی فیزو اینو ماک مخی تور خنات نا مخی تور مخی تور بنا خودکشی کی پارٹ تیم پانچ کا سکنائی تختو فیزو دوس کر کپیر تیاو تیاو کنا مو امداری کھائیں گا موس کنائی تختو مو فیزو اسے ٹکیر میں ہی سودا کی کواپاری کی سینزلک روپی وامتس کنی پر دکان کا شو کاربار کی وہ
مسے تو نے میات تس کن لیکن تو سے چل کن گٹ کا تار کرے کنے دمکی تس کن اخر خودکشی نہیں لاو الا چڑا لو کن تو کھلائی چھ بیمبو کھلا کول دے در زایا مرتے جی مالے ہن دی تر لو زایا کنے نو نہیں تو یا علاج کن کبو یا کسے بوکن ہاں صاحب سلام کو بھائی چھ بھائی تمہارے بھائی چھ مرے دندان جی تو پورا دندا کر پورا دندا یہ کھا اپ جا تھے نا لو تھے مش دوائی موت گن تو منا خال من جڑی بوٹی تے نہ لگ جوبا موس کن کائیں گے خوش کا پرہ کرامون فیضوں کو سے پنوں کسے بنا کی دان چٹے ہو رہا الگ اوے موٹو کہے وہ لیکن فیضوں کرامون نم کسے بو کرامون کسے ہو کنا وام دار یار پتہ نہیں گڑا میرا سارے وصیت کتنا نہ پینے پینے نہ لگ دغا نہ اوران ماس ڈوٹ پیش کو کنا کو کتن ماشن ایک چراف پک پہ سدلان پینے چالیس ایک سو پینتالیس ڈائریکٹ ایک سو نوتیس ہمارے اس کا نام مریض اکیم صاحب اکیم صاحب دان سیو ڈانڈو شاد گڑو اٹھ لینا ایچ بین سی دبر کنے وقتی کبین انتو لن یہ سلات کنک جاس جواب مسئل صرف یارداشت مچنان ایزو ہیل بیسک اکیم صاحب ایزو ہیل پرنی سلات کن خیال کوبم گٹنی سلات صاحب
ایلو نالا والے تک چڑیا خصم سونی چڑیا نالا والے تک عمران دکان نے گور فلا سوچ کرتا نا دماغ خراب نہیں نہیں پاوا اللہ برابر معلومات کر چار پنج برام کرے نہیں کپا برام اسٹ سے پارے نے خری نہیں مہنگائی هر فايزو يا فت فايزو فايزو انا ريش ديزاينز كاري يا مود بتشي فيت فايزو انا اوس باش منين خوايك باش باش كم كاني زبط نتا تشرين خواوا انا دود فايزو يقطوك کش کش جانا کا شبر کشیر ہے ہاور امر ہاور کیا ترکت بنا ہے فٹ بتر مہنگائی نموش نشان شانے تھے وہ کیوں پی رکھن تھا تم کتنا سا ترے وقت پہلا کام شہب شریف تخت دن پھنک درنس کبو درنس کبو درنس پارٹی جوڑ کب درنس کے نا شکر گزار بس میں نے تائرہ سال نہیں کریں صرف انا بندہ حکیم صاحب پنوں کو دوتے چڈی تر پہ بھی صدا چھو چڈی میں کس کنا مریض اصلا نے صحت مند کی طبیب صاحب میرا بیتون کاریم تمام کام بکم فیسو بکم بکم چھونا تو جر کورا مارو انوانی یہاں سے بہتان دیو انتو آسان بولا 1004 1005 1006 1007 بس صدا فیزون خلنگ تیار مسرک مسرک کم تیار مسرک ارانگ مسورک کنا دالا تیرا جان بچا پھر کوز کرے 420 رمو تو کشتو نا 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 صحیح دو یقین دو زرت لے دے 20 گندا جیب رکھ کے شین شغل کے بمازا شغل کے شغل کے دان دوچ کر لئی گونی سے ہر گڑا دیرا کے ایک نا بس کھنچ گونی دیو بوتا تو مہنگا ہی ہر گڑا تو کنا نشانی دادا پر دادا تے ارتھ کنا کٹن کدا لیکن بلا کام فیزون بدل کام فیزون نے تیلے اڈا میں معلوم کرے نو بندہ کا کن کرے پارے تن میں معلوم ہے ایرونی سے موٹر سائیکل تے خیر موٹر سائیکل تے خیر سوار مت چیک بازار سر کرے کنے پکش 20 روپے پر موٹر سائیکل والے کرا کرایہ شروع کرے نو بھائی پٹرول کو بھی نہیں پکڑنے انٹر فیس کنے موٹر سائیکل والے کم کرا لے رہا پٹرول کو بھی نہیں وقت سے نہیں نرگڑا واپس بھی ماشے میٹرو سکتے نہیں آس پاس برداشت
सोच कतर पर नने यालत त तभी बदर न कन छड़िया आठ मसुन वापस सोच कतर पता छड़िया नहीं छड़िया जुड़ मसुन आ पैजुराड़ कनुस बरक ये ना ठिकाना नशे फैसलो को मुसे चार खरास ओ अंबल लीला के गुर्दे शरा के सुनता चट लीला के जुबर शे फटुटान सही सही ठीक شمس کرین شیفت انتا امبلت نم مچی بدلی علی انتا بلی دا مخلوق نرفینی و امداراتی بیتش درگانی ہمیں دو نمبر گلی تھے گاڑی سے تھے مجھ سے چار خراس ہو امبل پہلی لام کے اتکان ارتا گا نئے وڑا خلاف دا تھا برک داد اوموک اچھا داتو کنا وہ ہم سیدوک سیدوک ختم دا وہ سیدوک دیکھ مہنگا یہ ختم ختمل دے رہے سنوں نہیں کہہ رہے سنو ہنڈا فرمات مشاء اللہ اسٹ تو نہیں کر رہا امدار سنو کر لے سا اٹکا بیر تک ساتری دت گچو کرن چکن تو بیر وا پتو بیر کنی یا لکت دخون دتنالی خط کپا دینی خدا اون کپا مال و ام در زنه لکت کنه بس اسور وام تو دور وام ته کسفیز کر لکت کنه وام ته مشخوا امر میدا نیمدا ته دادی تک نیمدا نو کر پتا دادی نو ام در بس خو अरे तक गुड़ दाद पात कना पैसा नहीं थे हमार कना पैसा नहीं थे कना वांस कर बस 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 नीत कर बस का बाप कर बस खो को बस खो को बस खो को हां ना बस खो को बस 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 अटका बस खो कना वांस थे मक्की सा ना तो दारी तो मारा उड़ान दार दार किस्त के होते कदू रस किस्त से चली वो मालूम मेरा खरास दिन बात वो मारा उड़ान पेश तमे का काला क्रीम का देखते नहीं बा हम सर की पेशानी थी ना आखिर से तो नहीं आमा सवारी मत तो बात नहीं करे होते बस के ओ दो तरमोनी ईद लो बस मैं डेरी फार्म करा हमें डेरी फार्म करा सही थी हमें पंचायत बटिंग में पंचायत सही पंचायत कर बस खत्म بس نہ واپس سردار اصل ادا دے دار فیضوی جی آؤ کنام پاتے جی آؤ دار کی میں اور دار سیدو کے دادار وام ارفینان فیضو زہید کرے خدا کرے عرفین اور پاکی سا اور دا انا وام تو وجان کتی ناس علیز مردک اینو یو کرا علم پیش تمان کسر اچ خرانتا دامی مشن تمانی بھائی بچے نہیں تیلی مہنگائی نہیں دوبن فیصلہ دس نہ دوں ٹھیک اور دا کنام وام داری دادا صاحب عید کے بے دبی ماں
دارم سے انزل اک روپی وام کرے ٹکی پٹک اے پارم بارڈرم پشخانہ تے واسلی مخلوق پشت وجان پشخانہ لکھنا بردار پشخانہ ور دکان کشی ودا تے نہ لالچ تس کرے پہ کاریم کرکتے کہ انزل اک روپی وام تس کرے مسے تو نے یاد دس سے تو اس مس تک چڑ دھمکی تے کہ وقت دیوال لگت کرے ور گیٹ نہ نیمہ گئے وہ ہم تک دس مجبور مش نہ بیٹھے تے بعد نہیں نہ پارے رکھ پسر خیر خواہ بس جوان بندہ گھر چنان تے کل نہ فوٹو کرو کہ داور وٹ ہتا دیسو تک مجھے وٹ لائف اس لیکن دس نہ پیسے نہیں کر خدا کی نہیں کر رکھ دس دس بال مچ کنا بار صدر صاحب بس دا غریب باز لو مہنگائی نو جان نہ مشم بیٹھی تھی نہیں اگر انہوں نے خبر سن تا سین پاس یہ خس کو بین سین معلوم سردار بندہ کمن معلوم اور مجھ رائٹ تک نہ خبر ہو انا رائٹ دو نے دا بلا مشن خسانے تھی دا بلا مشن بس اول اللہ بس فی دو کم پند انا وکیل مدرین تا بیاز دی تے کسپر دا سمکین تا سردار صاحب اسدا بے بخت انسان اسی اے تے مہنگائی اللہ جان جان لو کرے عرفے اسے برام اسے تنزیہ رٹ رٹ نہ مسے چار برام خلق وی لو کنے تے بڑے برام بخت ملنگی گڑی مکی لنگڑ دمانو دا کے اقوام اے فیضو خان خراب تو چار دروان پنو ک دلو امبر چخت دے پدے پدا مل صحیح سردار صاحب دا فقدا دار سٹ غریب کے بندہ کھاتی چوتیا کے کک پائے کک باب وا میتے ان میں دوار ایک پد ٹوکی کے بندہ وا میتے باز مخلوق غاب کر ایک میں ایک مخلوق ہے مجھے تو نے بیاد ہے تے شش تو نے میاد سالن میاد لیکن تو اٹھ لے تے بلہ بدن تو تے نظر سر اے لو سند میں ہی تے کمی مونا میں ایک پس مزیری ورک ہمو تے دا پار کے ایک مخلوق ہے ایک پد ٹوکی کے تکتا انم تو ناخا بغاز با خوب اس اکیم گواہ نیت کی سا گواہ ارے نن تے ارے نی خالص نمبر ہے راس رات دا دلاس کر چڑی نار تے بند ہے اور باز وام کرے کو تے بند کر نمبر تے بند ہو چلا امور کرے بٹنگ کر ہلو ہاں کی ہاں دس کم پکی کوٹی سر ہاں امبر انا دا سردار صاحب نے بیٹھک ہے صحیح ہے اڑ کے فیصلہ کس کو ہاں بس برسا کس پکی دے خدا نہیں برک فیصلہ سے ہاں سر مولان اچھا بس دس بری سردار فیصل کی صاحب نمبر ایک درزان کی رپورٹر میرا سال علاج کر السلام علیکم حکیم صاحب جان سیٹ بس سردار صاحب خیر حکیم جلو خیریت حکیم جلو لیکن چنک کی بچا کی لیکن کارنامہ تے بدلا خراس نو بلو اڈت کنا دفعہ صاحب کرنا علاج کرے تھا حکیم صاحب کا مقصد کی جی فرمائے خدا سن بس سردار فیصلہ دینا نا حکیم سردار صاحب چاہے بیدار خوش اس تین جی بالکل تیرا سال کھن تو مسل لا جی کریں بالکل ہاں دا بات خطرناک حکیم سے ولی نت بیش نت استفے ولی نت گڈا سرے دا بیش نت فٹ کر تولی دس کند چار دس تکائی کے بس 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 تعریف کن کپا رسنا نت کر رہا ہاں کسے کا کسا لا رے اے سوت دا نائی نو مس دا نو مس کا فل بیا اڈ تک کنا سر دا ترکت پاتا اس ہر کڈ سٹ بس پھو مریک ہڈا پھو سٹ ہاں پھو سٹ تے کارے مارے مارے حکیم صاحب سردار انڈا گڑا بٹھیاں نہیں اک نیت کرے بس نیت رہی تے کرس ادھر میں مریض سنبھال رکھ صحیح بالکل ورنہ کارے مس ختم پٹرول 8 روپے لیٹر مس ختم بس نیت بازار ہے حکیم صاحب کان تو کی جوڑ چھو لے لک نہیں رہی راست سے کرے تو یقین مس ہاں یقین بس کندا باز ازابی کاٹنے صاحب ہی تک مچ نامونے مسر ختم اور دا سے دا بندہ نہ دان فیصلے نہیں کروئی تم سردار نہ جا گئے دکان سردار اگر بس سنو رہے صحیح بیٹھک کہہ کہنا صحیح پیسہ ہی تو اندان جان نے چھٹے فکر صحیح بس صحیح سردار صاحب نہ آدھے بس سنو بس وہاں خلاص بھائی سردار دا بلہ پھلی بشخوک چھتا بس بشکا سردار صحیح بس کنا فیصلے کپی تیرا فیصلے تینا روڑ چیاو سردار صاحب سردار صاحب سٹام علی اندک داوری لکھو آخا دا بس نہیں دالون بندن بچو دا بلہ سردار بھائی بس تجھو مورے بس سردہ خوش کرنا ہے رائیلو بوس پک گئے بازا چاپس کرنا مگی خوش مرے خوش مرے گلے مرے گلے مرے گلے مرے افتیر مونے بس بس روخ پیس را دکھر مجھے دائی سردہ صاحب بس لدہ دینا تین از دا غلطی کر بس دا غلطی کر بس تانا چر تمہارا انشاءاللہ تعالی واپس تے بازار الکن تے مزہ کفا کر دی نیان چر سو فیضو فیضو جیو اللہ گوار کن
دا مارکو نمونه اندال فیس فیس است سردار مونه دایی تی کرے زس واپس یاد بس جام خو پک دس چا بغا اگر داور کرے تیل تلار صحیح ٹھیک ٹھیک سردار خیر خوش کو باز باز مہربانی نہ